سلام كم يتوعلو كبرات تخطاطل تفنوي اير تي في لومي عربي 4 جنبوس تدالو زيناو مسنادو حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بهبر زعدم بيتروس منغسي بغاند نطاتو كنفلم تنقطات فيستولان موغاد مبرخ نقحتا زي قداس مخان تغليصو ام مزرتنو زوهابورو بلعل 4 مليون نقفا ديغا تسرحلا عبارنتو ام حيال بقعت مرحنا زتكور سلطانات وهيبون عبدو السودان زكايد قجت كم زايده تحبيرو اب هند بستغست حماق قناتات عير لعلي 107 مويتهم لو امريكا مسمز تشاينا صبو غسغاس زمزغب زلو زرب يكايد مهلاو غليصو تنقطات فيستولان مو قاد مبراخ نقحات ازيو اقداس مخان تغليصو ملو تحستو هبتون فرزغي ادالي ولو دانايت قبري هوت كتقربايا تنقطات فيستولان موغاد ام مبراخ نقحات حبرتسب زتوهاهد سراح كايد كم زدلي ابزوباوي موكس هوسبيتال مندفراكي الى مهصننت انسن دكتور هابته هايله مولوكت ازخاخيرو نيرينا ابزهابو حبريتا دكتور حابته قند تنقطات فيستولا عقد حرس مخانو بمتقاس نزن مكلخال مرعه تحت عدمك وقد كمون نابتكالات عنا ان خدكا غبو كنكن قدم حرسي كايد كم زغبا ارديو تاور حدن ور عقلته ور سلستن لبرناسي فوزي روبوتاتات ناي كبابينا اساس سلسته اديتات ما صنه تقيد مصيانا اجي غليان سقع فيستلا دبصحالو ما كلای فينيان تقيدو غيلين كي تقيدو صنين عدلنياتات كوينه بموت دموتات እንዳይለ ግን اساس سلسته او كلتا سلوست ورحي ما صنين تقيدن كمصح كله اقل يكون حنتي ادسني اب حرسي تاتبا تقندي اب حرسي حنت صحيك تعروا الله كلاي صحيك تعروا بالله تمالتي عند حرقه رجلها ليت تحرس الله ليت تجبرها قطر يتحرس كاول علم تدونغيو كاول علم تدونغيو سي جلص اجمالو حكمنا تحرس له كتللي اخ اب غزا اجن حدا مع تخيت كتبع تخيت سلسته مع تخيت شو حدا غا ورقا مالتي منغستي نطعناون محبراون هاسيا فيستولا تجنزيبو نقدايات ننوح اوان زخيد نصانا حكمنان تحدثون اغلغلوت يب كم زلو طقيسو دما حبرتسب بخبابيو نمتبابعن زوستو زلو تبغساتاتون اقداسنو تعزز مخانو ابريو تفيستولاسي كابت حماوسي تمحبراو طبايو تي زخبده ابز مصيان مستحكما كم زغير سبك انا اجوخاتن كلن كلو كالي ترفسني حنتي فيستولا اب غزا بينه خوينا كتساقلان دحراي ابانا مصيا دحاويا دحكما ولا دفشلن كترخلا ويله انا مسبيبا كحكمي كحويه تبلالا مالتي اتنا بزح حكما زلوها قند ساتن كاني ممهران زغنا تحقاقازي توكل معكن حزب حبرات هاجرات اب ايرترا ويزرو يردانوس محارب وغنا مرعه تحت عدمه صعبينو كبيد بسلاو دما زي حسس سلازخونه نموغادو وهدن زي حللن قالسي بزحيلك قصل تلابيع قال عبيت بدخوتاتن قالسن اوغيدنا خم زخونا خم حزب ايرترا نفيستولا خنا وغدو كابزع هاجر رزيا نبريا نبره نخنبلو نيشتاي سغومتن ادميت ياتدلينا نتا سغومتها ناي كلنا صعري حنتي إيدا يتطاعن كم تبهال ناي كلتنا إيد كنطابع تخوينا بحلفي نعاخاتكن نتناي فيستولا تحكمتو خوينكن امو ابو ولاد بصحكن تمليسكن نزع عبعلت زخه تخبيرات زبدح نعاخاتكن لو بواخ هبزدلي اب عدخن مستملسكن فيستولا بمنتاي مص كباخن لعل دفلطو سلازيله نتخبابيخن كتنقاساسا نتخبابيخن نختمهرا بحلفي مرعه تحت عدمه كوجد كم زلوه خاب زهاجر كتصعران نحزبخن نخبابيخن استمهرو كوينكن ممهران كوينكن وصيخن نختمهرا لبواخن حلف ندلي ابنو زبحورو ممحدار كباب مزرت زلو صقم ستماين مفتاح بلعل 4 مليون نقفا ديغا تسرحلا اتا 85 متر وحاتن 9 متر قمتن زلوا ديغا 220 متر كيوب ماي ناي محز عقمي كم زلوا زحبرن تسرح زمرح زلو مهندس تسفاي كيدانه 300 متايت كاب هنصاو سرحتا كم تزازمه بمغلاص نعزز تصادفو حزب موغيسو
نتسرح قدم كرامات نمزام حيال تعالي كايد كم زلة زقالة محدار ممحدار كباب مزرات محمد فرج بوغونو تاديقات تزازيما وخل ماي مسزحازت عب مفتاح شجر استماي تراي زي كنا عب ممعبال مسنا وحرشاون لعل الجام كتتصاوت زلو تسفا قديتون عب كتما بارنتو بموهاد ستاف ممحدار از معرباو جنبارن جنفر منستر تمرت زواغاش باركان استودبه عب محيال بقعات مريحنا زتكورة سلطانات وهيبون عبتين خلت غنز قصالة سلطانة حلفت ستاف ممحدار از معرباو جنبار كمون ستافات ممحدار كفلات سراويت نايتا جنبار زتقاللو 87 أبالات تساتيفهم بكلتا جنبات أبستخايدة سنة سرعات ممراتات السلطانة أمرن متكلاتنا مرارحة أقباب فتحة شجرات محدرة نبرتن مزاقبتن عينتاتا قراربات أبصاب مللي بحريات نفع مراحي أقبابات ممراحة خيباتاتن مهنات وتوات حساسوان زولو زعباتات زت أمر منبارو تقليتون حرف الستاف من محدار معرباو جنبار ليتنا كنا للكبرى ما برها أبز اسمعو قال اتي سلطانة بغندو أكال نايتي موياو بقعات أبالات ناي محيال مدبات مخان بمحبار جنفر منستر تمرتين نزقبور أبركتو أمسجينون حلافي جنفر منستر تمرت زواغاش باركا ممهر محمد علي إبراهيم بوغونو تمرتن سلطانان مسيهواتن ممعبالن قطاو متأسار سلازلو زي قوارد فلطات ناي مدلا بهري أب كل صلاتات كمعبلا قداس مخان بمبراه ستاف من محدار ازي معرباو جنبار نزوسر تبقسو موغيسون أب النزوبة دهلاك استمالة أقولقلوت حكمنا نمهاب تعاري كايدالو وكيل إيرينا إبراهيم عمر نزل أخو زينا وتصبصاب ليديات خل مريم كتغربايا ኣብ ንዞባ ዳህላክ ምምሕዳራት ከባቢ ጀምሂለ ደርቡሸትን ድሕልን ዘለዋት ትካላት ጥዕና ዝተማለየ ኣገልግሎት ንኽህባ ዘለዎን ሕፅረታት ንምምላእ ውህድ ፃዕሪ ይካየድ ከም ዘሎ ሓላፍተን ትካላት ነርስ ማሕፉዝ ሳልሕ ገሊፆም نيرين أبزها وحبريتا نرس محفوظ أبتن تكالات عنا كن قدمن دحرن حرسي كتابت هادن هتانن زتوها هذا فوسات حتى حمشت عمد زعد ميوم هتانات مكتتالن فوسان تمحلالفتن زي تمحلالفتن حمامات كم زسرتو أتقلاليا قلعو كمون غسكواسن أستمهرون كم زوهاب أبريهم أبتن تكالات تواليدو زلو تحيو تعات نتفتاتهم بعد معنات المكياد عبا أبركتو يقبر كم زلو انت هنا جن أقلقلوت لاباراتوري بزي مهلاو نسرحهم بقالو تايت ألوس لزلو كمالا ألهم مينسترت عنا قول حتى خقبر لهم تمحتينهم نرس محفوظ وسيخو تتقع منت نبرتي أبتن تكالات كبنا بلي متق كم زلو كموتيتو دما ترئيوتات موتن سنكلنا نزس عبوت عنا وتقامات إننا نكيو ممتقون بمقلات سلسة عدتات كم زسرتو كبابيا وطريت كم زت أتاتوا أرديوم نرس محفوظة مودعتا أبتن تكالات عنا أخل قرب مدهانيت كم زلون أبقال أوانات جناب سنكت أجمع قعزة حالفو حسرة مدهانيت كم زجات انتقيسو أبتن تكالات عنا أقل قلوت لاباراتوري بزي مهلاو نسرحهم بقالو تايت ألوس لزلو كم مالا ألم زلو أمنت كليتهم أبنو زبا دهلاك أبنو طف أقل قلوت زركبا حانت ما أكلت عنان كلتا مدبرات عنان يركبا شوعت عدتات نوزوبا كرنت ريت كبابيان بمحلاو تمحلالفتن زي تمحلالفتن حمامات نمكوصار كومز سروت مدب كبابيا وطعنا اتاتاتين بمسرت حبريتا اهادو كبابيا وطعنا زوعان سبا نبرتي قني دروق وسن بس سريخو حمراي دقي ششريمان دورموشن زو سرو تبقسو زعقب وطئي ترقيب والله اب زوعان سبا 160 عدتات كومز سروت مدبات كبابيا وطعنا كمز تاتاتواز تقس اهادو اتن استرفا ام مسرح كمزلوا حبيرون ባህላዊ ስነ-ጥበባዊ ስፖርታውን ትምህርት ጠቀስን ውድድራት ዘጠቃለለ ቅነ ኣብያተ ትምህርትን ንኡስ ዞባታት ላዕላይ ጋሽን ዓሰብን ብውዑዕ መንፈስ ተኻይዱ እቲ ቅነ ኣብ ርእስቲ ዓቕምታት ተማሃሮ ምኽስኳስን ኣብ መንጎም ዝፈጥሮ ቅዱስ ናይ ውድድር መንፈስን ኣብያተ ትምህርቲ ሕድሕዳዊ ዝምድነን ከምኡውን ተመክሮ ብምልውዋጥ ዕቤትን ምዕባልን ትምህርቲ ንምርጋፅ ሓጋዚ ምዃኑ ተሓቢሩ ኣብቲ ቅነ ብውልቅን ደረጃ ቤት ትምህርትን ዕውታት ዝኾኑ ኣብቲ ደረጃ ዞባን ሃገርን ዝቃናዕ ቅነ ትምህርቲ ክሳተፉ ብምዃኖም ተፈሊጡ ኣሎ ኣብ ምዕዋት ቅነ ተራ ወለዲ መምህራንን መሻርክቲ ኣካላትን ዕዙዝ ምንባሩ ተገሊጹ ስዒቡ ዛርብ ዜና ሃገራት ወፃኢ እዩ ንምክትታልኩም ደጊምና ብኽብሪ ንዕድም ኣብ ደቡብ ሱዳን ኣብ መንጎ ሰራዊት መንግስትን ተቃዋምቲ ሓይልታትን እናዛየደ ዝኸይድ ዘሎ ግጭት ኩነታት ሃገር ብሰላማዊ መንገዲ ንምዕራፍ ንዝካየድ ዘሎ ጻዕሪ ሓላሊኽዎ ከም ዘሎ ውድብ ሕብራት ሃገራት ብ3 ግንቦት ኣፍሊጡ
ኣብ ዞባታት ዩኒቲ ጆንግሊን ማእከላይ ኢኳቶሪያን ቀጻሊ ግጭት ይካየድ ከም ዘሎ ዝሓበረ ትውድብ ነቲ ግጭት ንምዕራፍ ክልቲኦም ወገናት ስጉምቲ ክወስዱን ካብ ተኸታታሊ ምንቅስቓሳት ክቁጠቡን ፀዊዑ ቀንዲ ግዳያት ናይቲ ግጭት ቆልዑ ደቂ ኣንስትዮን ኣረጋውያንን ምዃኖም ብምንጻር ድማ ቁጽሪ በቲ ግጭት ተመዛቢሎም ኣብ ግዝያዊ ማዓስከራት ተዓቒቦም ዘለዉ ሰላማውያን ብልዑል መጠን ወሲኹ ከም ዘሎ ገሊጹ ኣብ 2013 ናብ ደቡብ ሱዳን ኣብ መንጎ ደገፍቲ ብፕሬዚደንት ሳልቫኪር ሚያርዲትን ምክትል ፕሬዚደንት ነበር ሪያክ ማሻርን ብዝተወልዐን ዓሌታዊ መልክዕ ዝሓዘን ግጭት ልዕሊ 10,000 ሰባት ክቕተሉ እንከለዉ ኣስታት ሓደ ሲሶ ካብቲ ልዕሊ 12 ሚልዮን ህዝቢ ሃገር ኣደዳ ስደትን ምምዝባልን ኮይኑ ከም ዘሎ ጸብጻባት ሕቡራት ሃገራት የነጽም ነቲ ግጭት ብሰላማዊ መንገዲ ንምፍታሕ ዝተኻየደ ጻዕሪ ዛጊድ ዝጥቀስ ፍረ ኣይተረኽቦን መንግስቲ ደቡብ ሱዳን ምትእታው ግዳማውያን ሓይልታት ቀንዲ ጠንቂ ናይቲ ጸጥታዊ ውድቀት ምዃኑ እዩ ዝኸስስ ብክልተ ግንቦት ኣብ ሰፊሕ ከባቢታት ህንዲ ብዝተኸስተ ብዶሮና ዝተዓብለለ ሕማቕ ኩነታት ኣየር ልዕሊ 100 ሰባት ከም ዝሞቱ ማዕከናት ዜና ቃሊሐን ብሰንኪቲ ብርቱዕ ንፋስ ተሓወሶ ኩነታት ኣየር ሓያሎ ካልኦት ዳሃዮም ጠፊኡ ስለ ዘሎ ቁፅሪ ምዉታት ብተዓጻጻፊ ክውስኽ ከም ዝኽእል ተኣሚቱ ኣሎ በቲ ዘይንቡር ኩነታት ኣየር ክፍላተ ሃገር ኡታር ፕራደሽን ራጃስታንን ብከቢድ ከም ተሃስያ ዘመልክቱ ጸብጻባት ኣማይት ኣባይቲ ከም ዝዓነውን ብርክት ዝበለ እንስሳታት ከም ዝሞቱን ኣረዲዩ እቲ ተሪዮ ኣብ ዝሓለፈ ቀረብ ዓመታት ኣብ ህንዲ ካብ ዘጋጠመ ተመሳሳሊ ሓደጋታት ዝዓበየ ሰብኣውን ንዋታውን ክሳራታት ዘውረደ ኮይኑ ኣሎ ዝሓለፈ ወርሒ ሚያዝያ ኣብቲ ሃገር ብዝተኸስተ ተመሳሳሊ ኩነታት ኣየር ብውሕዱ 19 ሰባት ከም ዝሞቱ ይግለጽ ካብ ሳዕቤናት ሕማቕ ኩነታት ኣየር ከይወፃና ኣብ ፓኪስታን ተኸሲቱ ዘሎ ብርቱዕ ዋዒ ማሕበረ ቁጠባዊ ጸገማት ከም ዘኸተለ ማዕከናት ዜና ቃሊሐን ኣብ ከተማ ካራቺ ከባቢያን መጠን ሙቐት 43 ዲግሪ ሴንቲግሬድ በፂሑ ከም ዘሎ ዘመልክቱ ጸብጻባት ሜትሮሎጂ ካብ ዘሎ ክቢ ምባል ሰብኣዊ ክሳራታት ከየስዕብ ዘሎ ስጋት ገሊጾም ዝሓለፈ ወርሒ ሚያዝያ መጠን ሙቐት ከባቢ 50.2 ዲግሪ ሴንቲግሬድ በፂሑ ምንባሩን ኣብ ታሪኽ ሃገር ናይ ፈለማ ምዃኑን ይግለጽ ኣብ 2018 ኣብ ከተማ ካራቺ ዝተኸስተ ብርቱዕ ዋዒ ህይወት ልዕሊ 1,000 ሰባት ከም ዝቐጸፈ ናይ ሽዑ ጸብጻባት የረድእ ንኒውክሌሳዊ መደባት ኢራን ብዝምልከት ኣብ 2015 ዝተበጽሐ ስምምዕ ክጸንዕ ውድብ ሕቡራት ሃገራት ጸዊዑ ዋና ጸሓፊ ውድብ አንቶኒዮ ጉተረስ ብክልተ ግንቦት ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ስምምዕ ኣገዳሲ ዲፕሎማስያዊ ዓወት ምዃኑ ብምጥቃስ ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ካብኡ ንምስሓብ ዝወጠነ መደብ ከቋርጾ ተሓሳሲቡ ካብቲ ስምምዕ ምስሓብ ንጸጥታ ዓለም ብሓፈሻ ጸጥታ ዞባ ማእከላይ ምብራቕ ድማ ብፍላይ ኣብ ሓደጋ ከእትዎ ከም ዝኽእል ሚኒስተር ጉተረስ ዘጠንቀቕ እቲ ስምምዕ ንረብሓታት ኣሜሪካ ዘገልግል ከም ዘይኮነ ዝሕብር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ሃገሩ ክስሕብ ወይ እውን ክትዕቅቦ ክሳብ ዝመጽእ 12 ግንቦት ውሳነ ክህብ ትጽቢት ይግበር ነቲ ስምምዕ ዝኸተማሉ ቻይና ሩስያ ብሪጣንያ ፈረንሳን ጀርመንን ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ኣብቲ ስምምዕ ዘለዎ ኣሉታዊ ኣረኣእያ ክቕይር ፀዊዕን ኣለዋ እቲ ኣብ መንጎ ኢራንን እዘን ሓያላን ሃገራትን ዝተበጽሐ ስምምዕ ኢራን ኒውክሌሳዊ መደባታ ክተጉድል ኣምሳይኡ ድማ ኣብ ልዕሊያ ዝጸንዐ እገዳ ክለዓል ዝብል እዩ ኣሜሪካ ኣብ ልዕሊ እታው ሓጺንን ኣሉሚንየምን ብዛዕባ ዝገበረቶ ወሳኺ ቀረጽ እታው ንምዝታይ ከተማ ቤጂን ዝኣተወ ላዕለዋይ ልኡኽ መንግስቲ ኣሜሪካ ምስ ሰመዚ ቻይና ጽቡቕ ገስጋስ ዘመዝግብ ዘሎ ዝርብ የካይድ ምህላው ገሊጹ እዚ ብጸሓፊ ግምጃ ኣሜሪካ ስቴቨን ሙኒሽን ዝተመርሐ ልኡኽ ኣብ መንጎ ክልቴና ሃገራት ተፈጢሩ ዘሎ ንግዳዊ ዘይምቅዳው ብሓፈሻ ጉዳይ ኣእምራዊ ዋኒን ድማ ብፍላይ ኣተኪሩ ይዝቲ ከም ዘሎ እዮም ተንተንቲ ዝሕብሩ ዛጊት ብዛዕባ እቲ ዝርብን ኣመዝጊቦ ዝበሃል ገስጋስን ዝተዋህበ ወግዓዊ መግለፂ እኳ እንተዘየላ ኣብ ምፍታሕ ዝተፈጥረ ንግዳዊ ዘይምርዳእ ገስጋሳዊ ዘተ ከም ተኻየደ ግን ጸሓፊ ግምጃ ኣሜሪካ ኣፍሊጡ ኣሎ እቲ ላዕለዋይ ልኡኽ ሎሚ 4 ግንቦት ኣማሲኡ ናብ ኣሜሪካ ክምለስን ብዛዕባ ዝተበጽሐ ምርዳእት ጸብጻቡ ከቕርብን ትጽቢት ይግበር ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ ካብ ቻይና ዝኣቱ ኣቑሑ ተመሳኺ ቀረጽ ድሕሪ ምውሳኑ ቻይና እውን ተመጣጣኒ ስጉምቲ ከም ዝወሰደት ይፍለጥ በዚ ድማ ንግዳዊ ዝምድና ክልቴና ሃገራት በዓሉታ ተጸልዩ ዘሎ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይረድኡ ሩስያ ኣብ ስልያ ከም ትነጥፍ ንዝገለጸታ ነፋሪት ኣሜሪካ ብክልተ ግንቦት ኣብ ክልል ኣየር ዞባ ባልቲክ ከም ዘኳለመት ኣፍሊጣ እታ ነፋሪት ኣብ ክልል ኣየር ሃገሩ ምስ ቀርበት ከም ተኳለመት ዝገለጸ ሚኒስትሪ ምክልኻል ሩስያ እቲ ስርሒት ዝኾነ ተህዲድ ከም ዘይነበሮ ኣረዲዩ ሰመዚ ምክልኻል ኣሜሪካውን በቲ ስርሒት ዝኾነ ጉድኣት ከም ዘይሰዓበ ሓቢሮም ኣለዉ ሩስያ ዝሓለፈ ወርሒ ጥሪ ናብ ክልል ኣየራ ከም ተጸጋዒት ንዝጠቐሰታ ነፋሪት ኣሜሪካ ከም ዘኳለመት ዘመልክቱ ጸብጻባት እቲ ስጉምቲ ኣብ መንጎ ክልቴን ሃገራት ምፍሕፋሕ ከም ዝፈጠረ የረድኡን ንህላዊ ሰራዊት ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ኣብ ዞባ ባልቲክ ብትርኢ ትቃወም ሩስያ ኣብቲ ከባቢ ንዝካየድ ወተሃደራዊ ምንቅስቓስ ብዕቱብ ከም ትከታተሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይሕብሩ
መንግስቲ ቻይና ብከላ ኣየር ብሓፈሻ ኣብተን ዓበይቲ ኢንዱስትርያውያን ከተማታት ዘጋጥም ከቢድ ኤክታት ትክ ድማ ብፍላይ ንምውጋድ ዝወስዶ ዘሎ ስጉምታት ዓወት የመዝግብ ከም ዘሎ ተሓቢሩ ብመሰረት ወጋዑ መጽናዕታዊ ጸብጻብ ብ28 ናብ ሰሜናዊ ቻይና ዝርከባ ከተማታት ገምጋማዊ መጠን ጻዕቂ ናብ ኣየር ዝትፍኡ በከልቲ ጥረ ነገራት ካብ ወርሒ ጥቅምቲ 2016 ክሳብ መጋቢት 2017 ምስቲ ቅድሚ ዝነበረ ተመሳሳሊ ግዜ ክነጻጸር እንከሎ ናይ 25 ሚታዊት ምጉዳል ኣመዝጊቡ ኣብተን ብከቢድ ኤክታት ትኪ ዝዕብለኻ ዞባታት ሄበይ ሄናንን ሻንዚን ኣብ ዝርከባ 26 ከተማታት መጠን ኣብ ኣየር ዝተፋእ በከልቲ ጥረ ነገራት 78 ማይክሮግራም ኣብ ነፍሲ ወከፍ ትርቢዒት ሜትሮ ከም ዘሎ እዚ ድማ ምስ ናይ ዝሓለፈ ዓመት ክነጻጸር እንከሎ ብ28 ሚታዊት ከም ዝነከየ ተፈሊጡ ኣብተን ቀንዲ ኢንዱስትርያውያን ከተማታት ቻይና ተመዝጊቡ ዘሎ ዓወታት ኣብ ዕብየት ቁጠባን ምቹእነት መነባብሮን ናይተን ከተማታቱን ዓብ ኣገዳስነት ከም ዘለዎ ይዝግለጽ ቻይና ኣብ ምትእታው ተተካጽዓት ዓብ ገስጋስ ካብ ዘመዝግባ ዘለዋ ሃገራት ምዃና ይሕበር ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ኣብዚ ፍጸም ዝተረፈ መደባትና ሰላም